إذاعة إيران الدولية صوت أريتري مستقل. راديو إيرانا ناصا دمص إرتراويان መንግስቲ ኤርትራ ኣብ ሱዳን ስልጣን ተቆጻጺሩን ዘሎ ወተሃደራዊ ጉጅለ ዘለዎ ደገፍ ደጊሙ ረጋጊጹ። ወተሃደራዊ ጉጅለ ሱዳን ንእማመ ሰላም ኢትዮጵያ ከም ዘይተቐበሎ ገሊጹ። ኣብ ክልል ኣምሓራ ፈተነ ዕልዋ ዘካየደ ጀነራል ኣብ ከባቢ ባህር ዳር ከም ዝቐስለ ተገሊጹ። ኣርእስታት ዜና ክትሰምዑ ጸኒሕኩም ክቡራት ሰማዕትና ዝርዝራቱ ይቕጽል። መንግስቲ ኤርትራ ኣብ ሱዳን ስልጣን ተቆጻጺሩን ዘሎ ወተሃደራዊ ጉጅለ ዘለዎ ደገፍ ደጊሙ ረጋጊጹ። ብሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣቶ ዑስማን ሳልሕ ዝምራሕ ልኡኽ መንግስቲ ኤርትራ ብዕለት 24 ሰነ ናብ ከተማ ካርቱም ወግዓዊ ዑደት ኣብ ዝፈጸመሉ ምስ ጀነራል ዓብደልፈታሕ አልቡርሃን ከም ዝተራኸበ ኣገልግሎት ዜና ሱዳን ሓቢሩ። ኣብ ትርክብ ልኡኽ መንግስቲ ኤርትራ ካብ ፕሬዚደንት ኢሳያስ ዝተላእከ ደብዳቤ ድሕሪ ምርካብ ኣብ ዝሃቦ ቃል መንግስቲ ኤርትራ ኣብ ጎነቲ ስልጣን ተቆጻጺሩ ዘሎ ወተሃደራዊ ጉጅለ ደው ኢሉ ከም ዘሎ መልኪቱ። ኣማኻሪ ፕሬዚደንት ኣቶ የማነ ገብረኣብ ንማዕከናት ዜና ሱዳን ኣብ ዝሃቦ ቃል ኣብዚ ሱዳን ኣብ ተኣፋፊ ናይ መሰጋገር እዋን ትረከበሉ ዘላ ህሞት እቲ ወተሃደራዊ ቆንስል ፀጥታ ኣብ መውሓስ ዕዙዝ ተራ ከም ዝፃወት መንግስቲ ኤርትራ እምነት ከም ዘለዎ ገሊጹ። ንሱ ብተወሳኺ ኣብ ሱዳን መጺእ ዘሎ ፖለቲካዊ ለውጢ እታ ሃገር ምስ ኤርትራ ዝህልዋ ዝምድና ሓድሽ ምዕራፍ ዝኸፍት ይኽብል ገሊጹ። እቲ ልኡኽ መንግስቲ ኤርትራ ምስ ምክትል ፕሬዚደንት ወተሃደራዊ ቆንስል ጀነራል መሐመድ ሓምዳን ከምኡውን ሌተና ጀነራል ሸምሸዲን ቃባሽ እውን ከም ዝተራኸበ ማዕከናት ዜና ሱዳን ሓቢረን። ከም ዝፍለጥ ኢትዮጵያ ጉዳይ ሱዳን ንምፍታሕ ኣብ መንጎ ሰልፈኛታትን ወተሃደራዊ ጉጅለን ዘተ ሰላም ንምጅማር እማም ኣቕሪባ ትሰርሓሉ ብዘላ እዋንያ ኤርትራ ነቲ ንህዝባዊ ናዕቢ ጨዊው ስልጣን ጨቢጡ ዘሎ ወተሃደራዊ ጉጅለ ደገፋ ደጊማ ተረጋግጽ ዘላ። ብኻልእ ወገን ወተሃደራዊ ቆንስል ሱዳን ነቲ ብኢትዮጵያ ዝቐረበ እማመ ሙሉእ ብምሉእ ከም ዘይተቐበሎ ገሊጹ። ሌተና ጀነራል ሸምሸዲን ቃባሺ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ ቃል እቲ ሰራዊት ንእማመ ሰላም ኢትዮጵያ ብመትከል ተቐቢሎ ዳ እምበር ዝርዝር ትሕሱ ገና ብሕጂ ክሪኦ ምዃኑ ሓቢሩ። እቲ ዘተ ሰላም ናይ ምድንጓይ ምላሽ ድሕሪ ዑደት ጉጅለ ልኡኽ መንግስቲ ኤርትራ ንምዃኑ ዝተረኽበ ሓበሬታ የለን። እቲ ዋህብ ቃል ኣብ መግለጺኡ ሰራዊት ነቲ ብሕብረት ኣፍሪቃ ዝቐረበ እማመ ከም ዝቕበልን ንሱ ቀዲሙ ከም ዝመፀን ድሕሪ ምዝኽኻር ኢትዮጵያ ምስቲ ሕብረት ብሓባር ኣብ ሓደ እማመ ክትበጽሕ ጸዊዑ። ብመሰረት ኢትዮጵያ ዘቕረበቶ እማመ ዝቐወም ናይ መሰጋገር መንግስቲ ብ7 ሲቪላውያንን 7 ወተሃደራውያን ሓደ ኸዓ ዘይሻራዊ ዝኾነ ሲቪላዊ ውልቀ ሰብ ክኸውን ዝብል እዩ። ሓያሎ ወገናት ነዚ ብኢትዮጵያ ዝተወስደ ናይ ሽምግልና ስጉምቲ ደገፎም ክገልጹ እንከለዉ ናይ መንግስቲ ኤርትራ ደገፍ ንወተሃደራዊ ቆንስል ጥራይ ግና ኣሉታዊ ሳዕቤን ክህልዎ ስጋኣት ከም ዘሎ ዲፕሎማስያውያን ምንጭታት ይጠቕሱ። ኣብ ኢትዮጵያ ክልል ኣምሓራ ፈተነ ዕልዋ ዘካየደ ጀነራል ኣብ ከባቢ ባህር ዳር ከም ዝተቐስለ ኣፈኛ መንግስቲ እታ ሃገር ገሊጹ። ብመሰረት ዝተዋህበ ሓበሬታ ጀነራል ኣሳምነው ጽገ ናይቲ ኣብ ባህር ዳር ዝተኻየደ ፈተነ ዕልዋ ህንዳሲ ክኸውን እንከሎ ቅስለት ሓለቓ ስታፍ ሰራዊት እውን ምስኡ ከም ዝተሓሓዝ ገሊጹ። ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር ኣብ ዝሃቦ መግለጺ ጀነራል ኣሳምነው ኣብ ከባቢ ባህር ዳር ክቕተል እንከሎ ብርክት ዝበሉ ተሓባበርቱ ኸዓ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ከም ዘለዉ ፍሊጡ። ንዝርዝር ኩነታት ተፍጻሜ ብዝምልከት ግና ተወሳኺ ሓበሬታ ይሃበን። ኣቐድም ኣቢሉ ጀነራል ኣሳምነው ዓልየት ዝመሰረቱ ሰራዊት ምልሻ ይቕውም ከም ዝነበረ ይግለጽ። ነዚ ደው ከብል ዝሰርሕ ዝነበረ ሓለቓ ስታፍ ሰራዊት ጀነራል ሰዓረ መኮንን ብገዛእ ሓላዊኡ ከም ዝተቐስለዩ ዝግለጽ ዘሎ። ኣብቲ ኣብ ቤት ጽሕፈት ምምሕዳር ባህር ዳር ዝካየድ ዝነበረ ኣኼባ እውን ጀነራል ኣሳምነው ናይ ውልቁ ናይ ብሔረ ኣምሓራ ሰራዊት ይምልምል ከም ዘሎን ደው ንምባሉ ክውሰድ ዘለዎ ስጉምትን ኣብ መዘረራብ እንከለዉ እዩ እቲ መጥቃዕቲ ተፈጺምዎም። ኣመሓዳሪ ኣምባቸው መኮንንን ኣማኻሪኡን ከምኡውን ኣኽባር ሕጊቲ ዞባ ዝርከቦም ክቕተሉ እንከለዉ ካልኦት እውን ዛጊድ ቁጽሮም ዘይተገልጸ ቆሲሎም ከም ዘለዉ ናይ ዓይኒ መሰኻኽር ንማዕከናት ዜና ገሊጾም። ጸጥታዊ ኩነታት ከተማ ኣዲስ ኣበባ ብተዛማዲ ተረጋጊኡ እኳ እንተሎ ኣገልግሎት ኢንተርነት ገና ተቋሪጹ እዩ ዘሎ። ኣብዚ ኣብ ኢትዮጵያ ዓሌታዊ ግጭት ናብ ዝለዓለ ጠርዙ በፂሕሉ ዘሎ እዋን ሃገራዊ ምርጫ ንኽካየድ ሓደ ዓመት ጥራይ ተሪፍዎ ብምህላው ነታ ሃገር ሓድሽ ቅልውላው ከይፈጥረላ ተሰጊኡሎ። ዜና ኣብዚ ይፍጸም። إذاعة إيران الدولية صوت أريتري مستقل. راديو إيرانا ناصا دمص إرتراويان
ጨና አዳም አብራዲ ኤረና كبرات هات الجنا أدم كم يكنيهم أب نايلو متحسرو أب شحن شاتميتن 84 من الباتون جيجا يخلق لي شحن شاتميتن 85 بوري صحفن قد أمن بيني هاي لمريم التصحفت أزمراي زرستا قدمي كنا قربينا كسافت أما بدو كتكتاتلو بخبرين عدم مسخم زلخو ويني سليماني سناي مكتال أزمراي سماي قلي علا كتب له فلل متياده حنتقتو إنه تعف مسكل النيو متيم كاب قفتات همم يبلونا هب كأريو تسكيتات مسكرم بريقو ناي تفترو كبكاب حنزفسف كبلو مزرقفو أقرب أعطل تسين زفسف دقوي هيو باسي عم ببدأوي نيرو زي من لسكتو تتأكيرو نسنة ترايو سنة يزخرو كي حزل مجيرو سماي تفارقو كيدو كوب صباح سديخو تليقو كددي بلمو مريت بروحقو بشنخ ما جهوت أبتي درت ترقيت تحياس مريتي محنق نقيت برجق كتبلن كلا بدحر كوربيت سيحقات تسحق وي فترات وي مرمم سنة جحبيلا انت بلتكا تركم سحق أقاليحو كساب جافك حوتا كابدك أسات السيئة مينوالو تيستا بابور تبقيسو كفات صفروديا أوتوبس ستايو برحو إيديا دول بيت كريستيان ناي مدحان حقوبكم ديق ناي كاروسا ناي شقالو كبكب أسمرا شوئيها تبل ترو فام ناي أوتوبس بقس عرفتتو رئيمو وقحتا فقودو كزاون تحي سقر بحري وققتان ستتن رئيمو تحيات فتو ماي مسلاخن يخمس مساخونا انبراي كماخن صدال كترايو كبد زحقاقون مريت رفافيدو مسبله بطاطا غوليحو زدمت ارحقو زسمع ناي مدبرالو حصلصل زيت بل مادا زيت نصف ربا ماي بلا اتبع الهببا اللهاخم إلكا تخيد ربا ناي غزا برهانو ناي مدشتو أبر حتى لاباشاو الحفنت ناي مدبر ناي غزا وتناخي ادخلو كودف دخيمة كويتي ولسئلكا تقفاقف اللهاخم إلكا كله تقفاقف ماي بلا بادهرية تبع الوعلة تملس تخون كاسكبات حاجت أما سيخات خيد محدارك عن سبا الناس كفك كاديوز ناي سبتين زربا أنت زاس مراسي أنت زوم سبا نوهب تسبادو تخلقو ما جبا كندز خول كاقت سبا حماما حنا زنت أهكالا أبسا حماما نسغادو تتسيينا تبع الهببا أنت يسكفك تحدر عن سبا زي ما حسم كاني كافشتا نائبا لبي كما خايو حبوبو شبوبو حلفن ترفن زخر كباخيبو كم وحج كرمتي زي بلو معدري لناخدق سنين عين سنة زخري كخيت حدر سوائل زي ملس أقاقزي خوينو مريتي لترس دنا مساعتوي أبنا حسفات بقس وفي رجوع عليه كبقس فقدو خنوك ودول فابريكاتات صحيح نستفد بالحرق وربي لو مستة عزر تخيدان قول قيلا زي كتملس يامو صباحنا أملا زي ملس كنا كنتو نحورو اتم قلعو اتم زناطرو اتم صحيفة لما ناين اسنت دك غزاوتي اتم متعبيتي بحنت محزل سوا عبينا تافلان اسنت سوا وطينا أما سيئم دمو تزرينا مثلكم قبركم كم 10 قالات كتو زي يطفق كام ناي لبي يصلات تملك عين اسنت دقت أبا صحي معربتي كنبل مايدو صبا أبيك نرخب دقيم توبا كيما لستنا كسي أخخيبا مشارفت سني مساورت لبي بعل عبد الكريم سن بتي إن القانش كيتشكا مباخوتي تنقوت فتلو كبت عكاتو أيباقو مامو ودبي سرعتو مانتي قوش أميتا زي تسحت زقتي مارتيلو عبشتو وددي نقسد زخروخم تسلالا زخر اقري أري وطس اندي فورخم كبكبدي صحي كثر سوى تعرب عفورتو مع سمو تعرب صحي كمبشتاتو كحل كنت تيلو تسأدح قولنا قول حمحم كتبلتو وكيد أسناس أبيت بلدج حلم حلوي مكاين تحت أقوام سياسة تتزور أبيت نقسنة الباق قدت زور تورور عقشكش زبل أبتني واي سفر حوز حلوي حشم شمس قرقر اتف زرقح شنا عبتني جواي سفر
قصيصي بعريتا قلت شلب قلب ناي بعل كارلو خير الدحريان كبكب الراقص أم فلوت رقص دهخ رمع بعل جنية حلفون نابل وخعكع مرحبا هاي تاريس ألنا ألورا قوم كبزح أين يسب زارا نباخي زبل مشل مني زينك دكي دراو رعمت مني زينك دكي يا ماسي أسنبت مشت قالوا توم حوليتو تمهارو بيتو قوار فحيتو دك خنبو بولو منادا توم قلعو ليحي قلعو غزاباندا كشنوني يمسيمو بجاندا أوالد كامبوني سلماتكي تمهارو اندات اليان ولا باخي قلعو اندات تيتا ادياتكي كورع يمسياوي كبلا ستلتل تريتن ترايو كابسخر خازي ساتل أبتزبان جرحي كدو لو ما خصحا يالا خدو الله خبحك بغرزخي برهان كتزرو خم قدمكي تحلو يدوم مخاب عين أباي ناي غزا باشاو شرغوانيا مرغوانيا لو ما خم تقدم صحي ورحي تداني يلخ تقميت كب جرحي ناي بعل دغا انكيا هبيا اوياتن ملاسن ناي بعل صوفيا كبدي بابلي بتن إيران طقام كوينو عينن زخرن إنا شتتك شلان هنن النابلي كربع عطان حنين النابلي قويلان دقلان ناي غزا برخانو قدام فاتان انت زي بليلكا حاتيات سحتان انت زي بليلكا هلان زلان أحلفني وناي بقنت عين النار هي ناي نسنت تنسيا بالراحي ودعداك حامس كأدو خبل كاب عيني ملس كله تركبلو مقد عدخا كله تخددلو أبي زي قويلخا أبي زي تسبر أبي زي توعل حتى لا تتقرر راب قزاب باشاول شلب قلب تبلك تقاتو تقليقكا تشجرو تخدكس أبو تتسنيحكا مدبر تخدكو تلاقا خسفر أبو تتسنحني كتبل ونجر دبر بيزان مو نقد عمتكا كم بعل مبسعة أبو تسنحكا چينا ما خي حلفو سنبت تحرفادوس بهيك زغني وهتيلات كتحسس ترافلو قلصو بليتها كسكس شيات نايرقا بيت مسحة زي خمس تنسيح بالرحي ودعداك حمس هم كبل لبينا فوقت كسر كندي ساعي مو عينتي كزنب كندي ساعي مو كندي عماوتي سنكا كنو قود كأتو خرامتي مسونيا بحلمي بقدر بليتي توزح كبلو كلهم ببحنتي اتهم ناي نقسنت اتهم صحي برقي تعلم حاجيهم بخعصو جرقي هنكي خبخالو ابكل كل اخريا كدارون نيروم اب كامبوزاتيا بعل صعدا سري بعل قيح ماليا ورور ويبلو اب كامبو فروبيا اهيك اما اي تنكرتيا منادا موغول انتاتيا زي صحدا قيت يزنبا فروبيا دق مزمور قدلي دق طبب مويا بقول فطر كبلو زتمهارو كيا توبا دحري خمسي كعسون تايليا أب عين اللبولا يزبل باللي كساب لي تلومي أب إزدي يزق عليه داين ترئيتن نايدق ما تشالو كرفس كوركوس فوقدو أنقلو صوتها مسحازو خلاف مسحهم دراروم زنقلو أدت أرعيلا زي سمعو دق مودشتي يسحلخ قلو انتاي مو تريفو لو مزي مقالي كلبكو خام قدم زي اللو زنبه قد خداونتي دق خامبو بلو سعسعيد بارجما دق ترافلو كم دنا حليفهم أي بعل بالو بزين السخمسي كلهم انتهلو أباخك منن أباخك فلس بمايكخ عنقل قطلخك لبس أبقيح تاي دبري أبحس كتايس كندنا أراوي الدهاين دمتنقل كندنا عواف جقجقتان مزمور يعيح دق بوليس كرئ خبلتن أباخك خرمي أباخك كسافة كركواحي حدرني أي مئة أي تاتح كعرق كتأمي كسئن كربه أباخي كخرم خسافة سلخري اكسمرا كتعرب كتوجه انتاي زني بوكيان تنعخندي كرسناي ولاريت كرسناي زعبي جقده يبلنيون الناس معوي أنتن عخندي قرص كوي تبلي كندو ودا يدي وخسال كتسفلي أنتين كي تبلي تجزيت كده تنانو تراي كم بهم رأسخي فلي تأكل له يترف دحني قري أزني سمعني وكبدو زهر هذا
عين قرسامي ولب مسنبري تسمع باللغي النخت غانعي حسام كتر إني قل باب كتغلي قزامي سمعكي تبخي تنبعي انكاب زي فرحكي هيا انت عزرا نعين ولادكي كابكون كغرغرا دقخ كابكونو زرا ودق زابرا انا كابكون كي تبحال ونيرا انت كريلكي انت لو مسمرا كم زي بلعكو لهمتا معرا كم زي نبرك وين هو سمرا اكريل كلهم يكون كبروا قدرا كم زي نبرك وين ما عرز سفرا دم سب دم دقخي إنا تبربرا انت كريلا انت لو مسمرا قدبو ولادس ولادنا تقبرا انت حسيمكي نسغو افوري تونجر دعات شنن بري معقوبي حسكي خيلك تزمري يواء دا اي واء كما يزخمايو مربز حلفة يزغدا معديو عدا هجر كله اي ما يسمايو بحر السجري سسدر يقو دنيني يقسم نبعته صايقو بين هاي لمريم شعن شعتميتن 84 جنا أدم أبرد إيرنا كبرت خاتل جنا أدم نايلو متحستو إذا تكتاتلو وتصنحكم ينيرو أبز متقصمون بخال أرستي دقيمنا كنراخبنا كساب شعو سسناين خلنا دحن كنيو إذاعة الرن الدولية صوت أريتري مستقل راديو إيرنا ناصا دمص إيرتراويان إيرتران كبابيان أما كانت زين عالم نفاس إركا سلام أبي مو حق أنت زخون سلام زخبركم تقتتلتي مدب إيرتران كبابيان كم يتغنيو كابز حلفة سامن تتحيزو منغستي إيرتران حد أبالات تقاومتو الدواتن ومونغون ينت دكتور أبي أباديس أبا إركا سلامي فتاتون اللو زبل ورق النافس كأني اللو إركا سلام زت سلام شمقلنا زبل كالات أب تاريخ برتاو قالسخونة دحرنات النت بزح زي العل أبقى أواناتنا قد أمن انت تلعلون زدنقن زمونقوسن كبرن زخرن زي قدف زربايو بحد إيرو ميدا إيرترا كاب حدو دبن لعلا ختصوراي كإلنيو بزبل متكال استمرحا ودبات إيرترا بزتن للزبن كفتا حبز نبورو كالآوي قرج تفلالين أبدي قزبال لو كينات حد بمئتاو هيوتا شحات من اسيات إيرترا بلعنين اتمس منغستي توبياز فتان زنبرا نايزتا معدون بفلاي اتحايل اللوني زبل زنبرا سرعات درك نمشمتك زيت راحي أتوصل زنبرا من انفرا آيفرين اتاب شحن 981 بوخينات حد كاب ميدا إيرترا زوات تقادلو حرنت إيرترا دحرنات النت أبنت هاجر الجامو خبركت كاب مدرسة دات نعدخ من لس نبرو تتبيت تقال لا إسياس دحر حجي إنا يودبات حشوية أين فكرينا بمبال سلازنات أجو اتبع إرك سلام كجمر زنبرو مسجاجر منغست إيرترا نتخال دمتي قليلون نتسلون بحر ودبن حدا الرأيان راح سلاستبقسه أوشتن قدامن قريتا إنها توهلله نبز حجز ركبولو درجة بتحنوها زخبركم سمعتنا نالوم مدب إيرتران كابئان أبز قدايزي كتوكريو مكتالكم نعدم ربع 19 سنة دروم على تسمعتات داني الرزنس تبهله إيرتراوكي إلى حقن سمويتة أبقى مسلاتن نحد أعري أمنوي زبولو دبلوماسيوي من جتات إوروبا تغيسو منغست إيرترا مسجلة فلوتات بقتات نايدن بتقاومو بمونغون ينت إثيوبيا أبزر ربتت أميرو خمزلو حبيرو نخبل أب فيسبوك زرقحو حبريتا مزارو بصحات كوينو اتزينا بحلوف تمكرو كرأن كلو فتسيمو زي حسابن زي قمتن سلازخونة قالي اتعرق السلام حق انتو خينو كمو قوسيو زقبو اخولن كلو قال خاء مسقدفن اسياسن زقبر عرق السلام يلون انت تقبرون قبو لا يكونن كبلو رئيتو هيوام قالي ون توما بعرق السلام ستقصو سبات تقادل تزباو قنبار نباريوم زبل تنتقتاس لازنفسه قادمون بعال اقلنسي اي تأمنوهم دو اي بلنان مسقدف نشتو في الليت رح زلوهم بصحات يميلهم
ገሊኦም ከዓ ህግደፍ ንኣባላት ተሓኤ ገዲፉ ምስ ኣሕዋቱ ኣባላት ህዝባዊ ግንባር ነበር ጥራሕዩ ክዕረቕ ዝደሊ ዘሎ ዝብሉውን ነይሮም። ብዝኾነ እቲ ዝተወረየ ሓቂ ይኹን ኣይኹን በቲ ሓሳብ ብዙሕ ተባሂሉን ተወርዩን ክንብርኩት ከይንብርኩት ቅድም ኣብ ማይ ንብጻሕ ከም ዝበሃል እቲ ዕርቀ ሰላም ኣበይ ከም ዝዓልብ ክንርእስ ሓቅን ደሞ ኣይኮንን ዝብሉን መርዓዊ ከይሓዛ ዓርኪ ሒዛ ከም ዝበሃል ከመዮ እታ ጤላ ቤት እተኣሰር ዘባኣሶም ሰብኣይን ሰበይትን ደለይቲ ፍትሒ ተቃወምቲ ከዓ እታ ትግዛእ ጤልሲ ድሕሪ መጥሓንያ ትእሰር ኣይፋላብኡ ሳይትእሰርና ይኽብሉ ኣብ ዲግ ዝበለ ሙጉት ኣትዮም ኣለዉ። እቲ ዳንኤል ካብ ዝኣምኖ ሰበ ተነጊረሉ ዘቃልሖ ዜና ኣብቲ ዝርርብ ተሳቲፎም ነይሮም ካብ ዝተባሃሉ ሰባት ገዲም ተጋዳላይ ህዝባዊ ግንባር ስሙይ ዲፕሎማሰኛ ውድብ ሕቡራት ሃገራት ኣምባሳደር ሃይሊ መንቆርዮስ ነቲ ወረ ዘረባ ዕዳጋ ይምባሉ ቢቢሲ ትግርኛ ጸብጺብዎ ኣሎ። ብዝተፈላለዩ ጉዱሳት ዝተሓተቱ ስሙያት ገዳይም ተጋደልትን ላዕለዎት ሓለፍትን ነበሩን ካብ ናይ ሃይለ ዝፍለ ምላሽ ኣይሃቡን። ቢቢሲ ሓቅነት ናይቲ ዜና ንምርጋጽ ንቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ከም ዝተወከሶ እንተኾነ ብዛዕባ እቲ ዝበሃል ዘሎ ነገር ንፈልጦ የብልናን ዝብል ምላሽ ከም ዝተዋህቡ ኣብ ጸብጻቦም ኣስፊሮም ኣለዉ። ይኹን እምበር ዶክተር ዳንኤል እቲ ዝዘርግሖ ሓበሬታ ንግዚኡ ስሙ ክጠቕሶ ዘይደሊ ካብ ኣዝዩ ዝኣምኖ ሰብ ዝረኸቦ ርጡብ ሓበሬታ ከም ዝኾነ ደጊሙ ኣረጋጊጹ። ካብኡ ሓሊፉ እውን ግዜ ዝጽበየሉ ንግዚኡ ዘይገለጾ ተወሳኺ ዝርዝራት ከም ዘለዎ ሓቢሩሎ። ነዚ ክሳብ ሕጂ ዝተነግረ ሓበሬታ ምርኩስ ብምግባር ነቲ ወረ ብዝተፈላለየ ኩርናዕ ክንሪኦን ክንመዝኖን ይከኣል እዩ። እቲ ቀዳማይ እቲ ወረ ከምቲ ዳንኤል እሙን ርጡብ ምንጭዩ ሓቢሩኒ ዝበሎ ሓቂ እንተኾይኑ ምስ መንግስቲ ኤርትራ ዘተምክያድ እንታይ ነውር ኣለዎ? ደንበ ተቃውሞ ንዝሓለፈ 2 ዓመታት እቲ ስርዓት ድምፅና ይሰምዐን ዓፊኑና ኣብ ሓይልን ጎንፅን እምበር ኣብ ዘተን ልዝብን ኣያምንን እዩ። ስለዚ ከኣዩ ንኤርትራ ምስ ኩለን ብምድርን ስግር ባሕርን ዝዳወብኣ ጎረባብታ ኣናቒትዋ ብሰንክቲ ኣብ ሓይልን ቅልጽምን እምበር ኣብ ዘተን ልዝብን ዘይኣምን ዕቡይ ፖሊሲኡ ኣዳዝ ዘለናዮ ሽግርን መከራን ገይሩና ክብል ጸኒሑ ኸበቅዕ ሕጂ ምስ መንግስቲ ኤርትራ ምዝታይ ማለት ሞት እዩ። ክሳደይ ንኸራብ ዝዓይነቱ ድርቅና ኣይፋልን ዝበሃል ንምንታዮ ዝብል ሕቶ ዘልዕል እዩ። እቲ ምላሽ ካብቲ ዝምልስ ክስማዕ እኳ እንተለዎ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ብዝወሃብ ዘሎ ርእይቶታት ግን ከምዚ ይመስል። ገሊኦም ህግደፍ ንዝኾረዩ ኣባላቱን መጋደልቱን ኣኻኺቡ ዕድመ ስልጣኑ ከናውሕ ስለ ዝደለየ ንኣባላት ተሓኤ ነበር ከም ቀደሙ ከጓንየናን ክረግሓናን እዩ ዝብል ስክፍታ ዝሕደሩ ኣለዉ። ገሊኦም ከዓ ህግደፍ ናይ ዘተን ልዝብን ባህሪ ስለ ዘይብሉ ዋላ እውን እንተስ ብግዳማዊ ጸቕጢ እንተስ ብጎረባብቲ ተደፊኡ እቲ ዕርቀ ሰላም ጀሚርዎ እንተኾይኑ ንድራማን ተዋስኦን እምበር ኣብ ቁም ነገር ዝበጽሕ ኣይኮነን ይብሎ። ካልኦት ከዓ እቲ ዘተ ኣብ ቁም ነገር ይብጽሕ ኣይብጽሕ ብዘይገድስ ንዓመታት ንኤርትራ ክርምሳን ክድምስሳን ምስ ዝጸንሐ መላኺ ኣብ ማኣዲ ዘተ ኮፍ ምባል ብሕልናን ሞራልን እውን ቅቡል ኣይኮነን ብምባል ኢሳያስ እንተስ ብዝገሄሩ እንተስ ብብሄሩ ክሳብ ዝእለ ከምዛ ዘለዋ ክጸንሑ ዝደልዩን ኣለዉ። እዚኣቶም ብነብሶም እምበር በቶም ኣብ ሃገር ኣብ ጸገምን መከራን ዘለዉ ዜጋታት ስለ ዘይሓስቡ ንዝሓለፈ 2 ዓመታት እውን ቁም ነገር ስለ ዘይገበሩስ ብሕጂ እውን ቁም ነገር ክገብሩ ክሕሰብ የብሉን ይብልዎም ርእይቶታቶም ዝገምገሙ ተንተንቲ ፖለቲካ። ብዛዕባ ዝዕርቀ ሰላም ካልእ ሴናርዮን ኣሎ። እቶም ሓደ ክልተ ንፕሬዚደንት ኢሳያስ ዝለኣኽዎ ዘለዉ ሰባት ኣብ ኤርትራ ለውጥን ዕርቅን ክርእዩ ስለ ዝደልዩ እቲ ዘተ ተገይሩ ኣይፋላይ ተገብረን ዝበሃል ዘሎ ዘረባ ገላ ሓቅነት ክልዎ ይኽእል እዩ። ግን ከዓ እቲ ዘተ ገና ኣፈናዊ ስለ ዝኸውን ክሳብ ኣብ ሓደ ዝጭበጥ ምዕራፍ ዝበጽሕ ኣብ ማኣዲ ዘተ ኣይተዓደምናን ኣይተጸዋዕናን ዝብሉ ሰባት ከይሓናኽርዎ ብስቱር ንሓዞ ተባሂሉ እውን ክኸውን ይኽእል እዩ ዝብል ርእይቶ ክህሉ እንከሎ በቲ ካልእ ሸነኽ ከዓ ህግደፍ እንተዘይጸጊምዎ ኣብ ዕርቀ ሰላም ክመጽእ ዘይሕሰብ እዩ። ሕጂ ከዓ ነዚ ኣብ ግዳም ዝባራዕ ዘሎ ህዝባዊ ተቃውሞ ብኸምዚ ዓይነት ተግባር ክዘርጎን ክብትኖን ስለ ዝደለየ ንገለ ካብቶም ገለ ነገር ክገብሩ ይኽእሉ እዮም ዝበሎም ኣባላቱ ነበር ዓዲሙ ብኸምዚ ድሮ ቀደም እውን እናተባህለ በዝንበትን ዝንብድበድ ዘሎ ንፋስ ካብ ማኣዲ ቃልሲ ከሰናኽሎም ስለ ዝደለዩ ዝብሉን ኣለዉ። ኩሉ እንተታት ንባህልቱ ጥራሕ ዘይኮነ ንተኸታተልቱን ትርጉም ኣለዎ። ግን ስለምንታዩ ዘተጽላእ ብፍላይ ተወፂዐን ተጸፊዐን ዝብል ወገን ስለምንታይ ማኣዲ ዘተ ዝነጽግ ህግደፍ ትማሊ ስለ ዘይሰምዐ ንዘለኣለም ክጸምም ክበሃል ኣይክእለን እዩ።
اتكخون زلو اتنمسلن فتحن زكالس وغن بكل معاصو فتاح مسلو كرقاقت كوحكوحن كالسني زلو هكدف اتقلو زقبرو نتواصقون انتخونه تكباراتو تواصقو مخانو نمكلاع اب كل زعدمو صوتات كتساتف اقداسيو زبلو مهورات ارق سلامون اللو رئيتو كنعاق يبلون كسمع اللو اتقلو زبهال زلو كم تدرو اتومو علوم نيروم زتبهالو وغنات ኣይነበረን ክብሉ ምላሽ ዝሃብሉ ዘይነበረ ክኸውን ይኽእል እዩ ከምቲ ሳይንስ ዕርቀ ሰላም ዝምህሮ ከዓ ክሳብ ኣብ ዝጭበጥ ፍረ ዝበፅሕ ብምስጢር ክትሓዝ ተደልዩን ክኸውን ይኽእል እዩ እቲ ኮይኑቲ ግን ንዘተን ልዝብን ከም ሓደ ፍቱን መሳርሒ ዕርቀ ሰላም ክንሪኦን ክንሰርሓሉን ኣገዳሲ እዩ ንኢትዮጵያ ኣብ ዝሓለፈ 4 ዓመት ካብ ዝተባርዐ ህዝባዊ ናዕብን ዓሌታዊ ግጭትን ካብ ገምገም ፀድፍን ጥፍኣትን ዝመለሳ እቲ ዶክተር ኣብይ ዝወሰዶ ናይ ዕርቀ ሰላም ተበግሶ እዩ ህወሓት ንዓመታት ዝተሓሰሞ ብዩን ዶባት ብዘይ ዝኾነ ይኹን ቅድመ ኩነት ተቐቢሉ ዶባት ፅል እፍሪሱ ቆፅሊ ውሊዕ ሒዙ ናብ ኤርትራ ብምእታው ፍቕሪ እዩ ሓይሊ ብማለት ንህዝቢ ተስፋ ዘስነቐ መንፈስ ዕርቀ ሰላም እዩ موكسي سلامن عرقن عالمنا كبر بريزيدنت نيلسون مانديلا ابتا نويح غعزو نناصنت تبل مصحفو اتببرت زي تخالم كوح اب مقدزته بفقر تنبركيخو بمبال دحر 27 عمتات ما اسرتو ما انت راهو هزبون مصايقومن ناصرتون بدلتون يقريتان محرتن زهبه زتن لزبن كالعد كيلو سلس امنيو BBC መንግስቲ ኤርትራ ብዛዕባ ስቶሪ እንታይ ኮን ይብል በመባል ምላሽ ከናዲ ፈታቲኑ መንባሩ ግን ምላሽ ከም ዘይረኸበ ሓቢሩሎ እቲ ሸምጊሉን አራኺቡን ዝበሃል መንግስቲ ኢትዮጵያውን ንፈልጦ ይብልናን ክብል ከም ዝመለሸ ተነጊርዮ ኩሎም ወገናት እቲ ዝነፈሰ ወረ ተኣማንነት የብሉን እንተተባህለ ነቲ ወረ ካብኡም ሰብ ረኺበይሉ ዘንቀሎ ሰብ ግን ሕጂውን እንተኾነ ሓበሬታይ ካብኡሙን ጭቡጥ ሰብ ብምባል ይምኩታሎ ከምታ ቀዲሙ ዝተባህለን መበገስ ዝወረዚ ዝበሎን እቲ ኣፈናዊ ዝርብ ክሳብ ዝጭበጥ ቁም ነገር ዝበጽሕ ዓውዓው ክበሃል ስለ ዘይተደለዩን ክኸውን ይኽእል እዩ እቶም ተመክሮ ዘተን ልዝብን ውድባት ኤርትራ ፈተና ዕርቀ ሰላም ውድባት ኤርትራን ስርዓት ደርግን ክሳብ ሕጂ ብምልኣት ዘይተተግበረን ዘይሰመረን ኣማይት ኣኺባታት ተቃውምቲ ውድባት ኤርትራ ኣብ ቀረባና ብዜና ዝተኸታተልናዮ ገና ዘይተዓርቀ ምክፍፋል ፖለቲካዊ ሓይልታት ሶማል እዚ ሕጂ ኣብ ሱዳን ኣብ መንጎ ወተሃደራዊ ሓይልን ሲቪልን እንሪኦ ዘለና ቁርቁስን ፈተነታት ዘተን ኩሉ እኹል መለበምን መምሃርን እዩ እዚ ሕጂ ዝረበሉ ዘሎ ጉዳይ ዕርቂ ዘተን ልዝብን መንግስትን ተቃውምቲ ውድባት ኤርትራን ድሕርቲ ዓሚ ከም ዝእዋን ዝተኻየደ ዕርቀ ሰላም ኢትዮ ኤርትራ እቲ ተሪር ልቢ ዕቡይ ለዚቡ እቲ ትሑት ውፅዕ ከዓ ርእሱ ቅኒዑ ኣብ ማኣዲ ዘተ ክቐርቡ ትፅቢት ፀኒሕዮ ግን እቲ ሓይልን ሓውን ኣሎኒ ዝብል ስርዓት ኣነ ዝፈልጦ ተቃውምቲ የለዎም ብምባል ንህላዊኦም ስለ ዝኸሓደ ክሳብ ሕጂ ዝተገብረ ነገር የሎን ስለ ዝኾነ ሓያሎ ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ፈተውትን ኣዕሩቕን ከይተረፉ ባቡር ኢገበይካ ይብለዉ ኣብ ዝሓለፋ ቀረባ መዓልታት እኳ 30 ትካላት ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ባይቶ ሰብኣዊ መሰላት ኣብ ዘካየዶ ስሩዕ ኣኼብኡ ብዛዕባ ኩነታት ሰብኣዊ መሰላት ኤርትራ ዝግባእ ቁፅፅርን መጽናዕትን ክካየድን ስሩዕ ጸብጸባት ምቕራብ ክቐጽሎን ዝጽውዕ ቁሉዕ ደብዳቤ ጽሒፈን ድሕሪ ዕርቀ ሰላም ኢትዮ ኤርትራ ኩነታት ሰብኣዊ መሰላት ኤርትራ ምንም ለውጥን ምምሕያሽን ከም ዘይረኣየ ብምግላጽ መንግስቲ ኤርትራ ነቶም ኣብ መስከረም 2001 ዝኣሰሮም ፖለቲከኛታትን ጋዜጠኛታትን ክፈትሖም ክሕተት ጸኒሕሎ እቲ ሕጂ ዝፈታተን ዘሎ ዝበሃል ዘተን ልዝብን ከዓ ህላወዞም ብዘይ ዝኾነ ይኹን ስሩዕ መስርዕ ፍርዲ ተኣሲሮም ዝተሰወሩ ዜጋታት ዓብ ሕቶ ክኸውን ይኽእል እዩ ዝብል ርእይቶ ዓብን ሰፊሕን እዩ ስለዚ ከኣዩ ብዙሕ ሰብ ፕሬዚደንት ኢሳያስ ብገበን ዘሕትቶ ብዙሕ በደል ስለ ዝፈጸመ ብሕጊ ክዳን እንተዘይኮይኑ ብዘተን ልዝብን ክድሕን ስለ ዘይክእል ነቲ ዘተ ደፊሩ ክኣትዎ ኣይክእልን እዩ ዝብል ርእይቶ ዝደጋገም ዘሎ ይኹን እምበር ኣብ ማኣዲ ዘተን ልዝብን ዘይፍታሕ ነገር ስለ ዘየሎ ንዘተ ደፊርካ ክትቀርቦ እምበር ክትሃድሞ ኣይግባእንካ ይብሉ ተንተንቲ ፖለቲካን ዕርቀ ሰላምን ምሁራትን ርሑቕ ኣብ ዘይኮነ መጻኢ እዚ ሕጂ ዋጓጓ ዘሎ ተፈቲኑ ኣይፋላይ ተፈተነን ዝበሃል ዘሎ ጉዳይ ክበርህን ክከሃድን እዩ
إذاعة إرنا الدولية صوت أريتري مستقل. راديو إيرنا ناصا دمص إرتراويان